क्या बर्फ दे यार, बर्फ दे जल्दी का डाल पे, बर्फ दे यार डाल पे, बर्फ दे यार अबे भैया बर्फ देना। اچھا یار جی آج میں ہمارے بہن دامیا ہم پڑا چھویں دفعہ پڑا کی دینا سویا تھا چھویں دفعہ ہم نے بہن یار میں ستا پیا میں پلاٹ تے ہن کتنی وڈی کالونی ہے او میں کو پلاٹ نہیں پیا لبدا میں تے سارے پیسے بڑے میں بڑا پریشان ہاں نہیں اسی پلاٹ اسی تھے ہی اسی کہہ چاچا کہہ نہیں میرا پوتر میں تا گول گول کے تھک پیا میں کو پلاٹ کہیں پاسے نہیں لبا کتھے کیتا اے میں تھئی کیتا ہی کالونی اچ کیتا اے دیکھ اے کالونی ساری بم جو دے نہ کوئی گیٹ تے بندا نہ کوئی دفتر تے بندا میں تے اتنے پیسے لائے ہن میں کو دون پلاٹ یار کیتے ویا یار آ دکھے یار میں یار تو دکھ لینا جگہ میں تو دکھ لینا آؤ تو دکھ لینا میرا جیسے پلاٹ کیا کیا نہیں کیا یار پلاٹ میرا کیا آج میرا پلاٹ کیا میرا پلاٹ کیا چاچا جی تھائی رکھا میرے ایو ڈیڈا میں گدائی ڈار پہ چارٹ ہوں اتنا لکھا میں پلاٹ تو پلاٹ میرا کیا نہیں